حضرت عبداللہ بن عمرو رضی اللہ تعالی عنہما فرمیندے، انہاں کنے حدیث پاک ہے کہ پنج راتاں ایجھیاں ہن جیندے وچ دعا منگو تے رب تعالیٰ اوں دعا کوں قبول کریندے، رد نہیں کریندا۔ پنج راتیں پورے سال ایجھیاں ہن کہ او رات جیڑھی وی بھلائی دی دعا منگو، رب او دعا قبول فرمیندے، اوکوں رد نہیں کریندا۔ او پنج راتیں کیڑھیاں راتیں ہن؟ فرمایا، پہلے نمبر تے جمعے دی رات۔ جمعے دی رات ایجھی رات ہے کہ بندہ رب کنے منگے، دعا منگے، بھلائی منگے، رب تعالیٰ اوکوں عطا فرمیندے، اوندی دعا کوں خالی نہیں مڑیندا، اوندی دعا کوں رد نہیں کریندا، اوندی جھولی کوں خالی نہیں ولیندا، رب کنے منگے، رب تعالیٰ اوکوں عطا فرما ݙیندے۔ ݙوجھی رات کیڑھی رات ہے؟ فرمایا، ݙوجھی رات ایہا شب برأت والی رات ہے۔ ایں رات وی بندہ رب دی بارگاہ دے وچ دعا منگے، رب تعالیٰ اوندی دعا کوں قبول فرمیندے، اوکوں وی رد نہیں کریندا۔ تریجھی، فرمایا، او لیلۃ القدر دی رات ہے۔ لیلۃ القدر دی رات وی او رات ہے کہ جیں رات کوئی دعا رد نہیں تھیندی، دعا منگݨ ساݙا کم ہے، اوکوں قبول کرݨا میرے اللہ دا کم ہے۔ شب قدر دی رات، ایں رات وی دعا رد نہیں تھیندی۔ ایویں فرمایا، تریجھے نمبر تے، چوتھے نمبر تے لیلۃ الفطر، عید الفطر دی رات ہے، او رات وی بخشش مغفرت والی رات ہے، دعا منگو رد نہیں تھیندی۔ عید الاضحیٰ دی رات وی ایجھی رات ہے کہ دعا منگو تے رد نہیں تھیندی۔ اے پنج راتیں ہن پورے سال دے وچ، ایں راتیں دے وچ منگی ہوئی دعا کوں رد نہیں فرمیندا۔ جیڑھا بندہ رب دی بارگاہ چ آ ویندے، سچے من نال، سچے دل نال آ کے توبہ استغفار کریندے، رب تعالیٰ اوندی دعا کوں قبول فرمائے۔ بلکہ رب تعالیٰ دی ذات توبہ کرݨ والے کنے ٻہوں خوش تھیندی ہے، ٻہوں خوش تھیندی ہے۔